شما کل بلوچ مہلوک سرپدے کہ مرچی 9 روچیں تربت ءَ فدا احمد شہید چوک ءَ شہید بالاچ ءِ لواحقیناں گوں ہوار آدگہ بیگواہیں مردمانی کہول ادا نشتگاں، دھرنا دیگا آیاں۔ ہنو اے وہدا من ہمے دھرنا ءِ سرا گوں شما گپ ءُ تران کنگا ہاں، گوں ہمے پیغام ءَ کہ ادا مئے کش گوراں چکس کہ مردم استاں، آوانی مردم گار ءُ بیگواہ کنگ بوتگاں۔ آہانی کہولاں گوں من دزبندی کنگ لوٹاں کہ آ بیاہنت ءُ ہمے جاگہ ءَ، ہمے دھرنا ءِ سرا وتی مردمانی، بیگواہیں مردمانی کیساں رجسٹر بکناں۔ اے کیساں ما ایف I R king ءِ سرا بگر داں ما مختلفیں تنظیم کہ استاں، آ انسانی حقانی سرا کار کنگا آیاں، وائس فار بلوچ مسنگ پرسنز تنظیم بہ بی، ایچ آر سی پی بہ بیتیں، ایشاں گوں ہوار ما you N working group ءَ اے کیساناں دیم دئیگا آیاں۔ یا اللہ، تئی آسرے پاکی پروردگار، بابا خدائی بچکا۔ اللہ اے ظالمان گردن پروش بدے۔ جیسا کہ آپ سب جانتے ہیں، شہید بالاچ کے فیک انکاؤنٹر میں قتل کیے جانے کے خلاف جو دھرنا دیا گیا اور لاپتہ افراد کی بازیابی کے لیے جو دھرنا ہے، اس کا آج نواں دن ہے، لیکن حکومتی اور انتظامیہ کی طرف سے کوئی عمل درآمد اور حکمت عملی نظر نہیں آئی ہمیں۔ جو کمیٹی تھی، جو مذاکرات کے لیے، ان کی طرف سے یہ کہا گیا کہ ان کے ہاتھ میں کچھ نہیں ہے۔ آج دھرنے میں لاپتہ افراد کے رجسٹریشن کے لیے ایک کیمپ بھی قائم کیا گیا ہے کہ جس میں مکران بھر کے لاپتہ افراد کے لواحقین سے یہ درخواست کی گئی ہے کہ وہ آئیں اور اس میں اپنے لاپتہ پیاروں کی رجسٹریشن کریں اور ان کے حوالے سے انہیں معلومات فراہم کریں۔ ہما عدیل ءِ ماتوں گپاں، عدیل ءَ 10 ماہ برتگے، حالے نہ احوالے۔ مئے چی گپ ہمیشیں، مئے گپ ءَ دیما بہ برے۔ مستریں مردمانی کرا بزگ کنے مئے مات ءُ پتانی سرا نوں۔ مات ءُ پتاں چے قصور کتا؟ مات پہ چکے کاراں کہ مئے پیرے حساب باں۔ شما چکاں گرے برے بند کنے، مات ءُ پت کہ میراں، گڑا چکاں ما چون کناں؟ آخر ظاہر مئے چک یل دیگ بہ باں۔ مئے چکاں قصور ہچ نہ کتا۔ ما دگہ ہچ قصور نہ کتا، پرچا کہ مئے نام بلوچیں۔ ما بلوچاں، مئے گناہ ہمیشیں۔ چہ مئے ظاہر ما ہچ گناہ بھی نہ کتا، ہچ قصور بھی نہ کتا۔ منی چک گونڈوے۔